commence la deuxième partie de cours la gravitation universelle. Donc, comme vous avez déjà vu, عندنا في هاد الدرس عندنا l'échelle de longueur, عندنا de la loi de la gravitation universelle. Donc, واللي غادي نشوفو في هاد la vidéo إن شاء الله. Et le troisième chapitre, c'est le poids d'un corps اللي غنشوفوه في le troisième vidéo إن شاء الله. Donc, on commence. Donc, la loi de la gravitation universelle شنو هو قانون تجاذب الكوني. Donc, حنايا كنشوفوا أن عندنا les planètes كيدوروا في واحد l'orbite circulaire. Donc, ما حتى واحد حتى شي بلانيت ما كتخرج من l'orbite ديالها. pourquoi donc علاش هاد la cohésion ديال هاد les planètes علاش toujours elles sont en orbite ما كيخرجش حتى شي واحد من المسار ديالو. donc غادي نتعرفوا على هاد القانون التجاذب الكوني. donc شنو هي l'énoncé à cause de leur masse les corps exercent les uns sur les autres des forces attractives mutuelles. يعني خاص يكون عندي واحد جوج ديال الاجسام اللي تكون عندهم واحد الكتله كل جسم كيطبق قوه على الجسم الاخر. دونك هذا هو اللي كيتسمى des forces d'attractive mutuelle. دونك عندنا des forces d'attraction universelle. donc on prend l'exemple ديال واحد deux corps ponctuels. Donc deux corps ponctuels A et B de masse respectivement MA et MB. donc عندي الجسم A اللي عنده الكتلة ديالو MA وعندي الجسم B الكتلة ديالو MB séparés par une distance D. donc تفصل بيناتهم واحد المسافة D اللي هي AB. exerce l'un sur l'autre des forces d'interaction gravitationnelle attractive. donc عندي كيطبق واحد لي فورس واحد القوة ديال التجاذب الكوني بيناتهم. يعني كل واحد كيطبق قوة على الجسم الآخر. donc عندي لو كور A كيطبق قوة على لو كور B. donc هاد لا فورس exercée par le corps A sur B فين غادي نرسموها هنايا في le corps B. donc عندي la force exercée par le corps A sur B غادي نرسموها في le corps B. et la même chose بالنسبة la force اللي كيطبقها الجسم B على جسم A غنرسموها في le corps A. c'est clair. donc نجيو لهاد la force elle s'appelle comment. donc عندي la force A sur B c'est quoi. donc il y a la force exercée par le corps A sur le corps B. يعني هاد القوة اللي كيطبقها الجسم A على الجسم B. donc غادي نرسموها في اش غنرسموها في الجسم B. et on passe la deuxième force اللي هي la force B sur A. راه كيف ما كتلاحظوا ان هاد لا فورس راه كنرسمو كنكتبو B sur A. donc c'est la force exercée par le corps B sur le corps A. يعني هي القوة المطبقة من طرف الجسم B على الجسم A. donc كيف ما كتلاحظوا في الشكل هاد القوة فين رسمناها في le corps A. donc نجيو نشوفوا les caractéristiques ديال هاد لا فورس. donc c'est très important باش انني نرسم واحد لا فورس خاصني نكون عارفه لو بوين d'application, la direction, le sens et l'intensité. donc عندي le point d'application c'est quoi en général c'est le centre de gravité du corps. يعني بصفة عامة ملي كنقول le point d'application هي le centre de gravité. يعني هو مركز ديال الجسم. يعني هنايا بالنسبة لو كور A فوالا لو كور A فين هو لو سونتر ديالو هو A. علاش؟ لأن عندنا هنايا واحد الجسم عبارة على نقطة. يعني واحد الجسم اللي صغير بزاف. بالنسبة للجسم B فين هو لو سونتر donc c'est la même chose. donc c'est le point B donc pour la force exercée par le corps B sur A. La direction, donc la direction pour les deux forces, donc la direction بالنسبة les deux forces هي la droite AB. ou bien on dit c'est la droite passant par le point A et B. Le sens, donc on commence par la force exercée par le corps A sur B. donc ها هي إلا لاحظتوا في الشكل donc la force exercée par A sur B c'est le sens du B vers A. et on passe la force B sur A c'est du A vers B. donc بالنسبة l'intensité, donc l'intensité c'est quoi l'intensité des deux forces. donc عندي
بالنسبة لقانون التجاذب الكوني كيكونوا عندي لي دو فورس اي سون ايغو دونك كيكونوا متساويين يعني اف ا سور بي كتساوي اف بي سور ا. الا لاحظتوا هنايا راه ما درتش المتجهات لان كنهضروا على الشده دونك كتساوي اون جينيرال جي فوا لا ماس دو كور ا فوا لا ماس دو كور بي سور لا ديستانس او كاري. دونك عندي لي زونيتي اللي خاصكم تبقاو تردوا ليهم البال بزاف. يعني عندي الكتلة كتعرفوا l'unité internationale هي الكيلوغرام et la distance l'unité internationale هي لو متر. ولكن هنايا الا جيت نورمالمون نعوض هاد لا ديستانس راه غادي ندير سي لو متر او كاري. سي كلير. دونك اون باس جي. دونك جي l'unité c'est le newton mètre carré kilogramme à la puissance moins 2. دونك هذه في النظام العالمي سيستم انترناسيونال. علاش؟ باش منين اون فوا غادي ندير une fois عندي هاد لي زونيتي on va simplifier par le mètre carré و kilogramme à la puissance moins 2 وغيبقى ليا seulement le newton بالنسبة لا فورس. فلي غراندور فيزيك اللي خاصنا نعرفو عندنا ام ا و ام بي سون لي ماس ريسبكتيف دو ا اي بي يعني الكتلة ديال الجسم ا الكتلة ديال الجسم بي. دونك الجديد علينا هاد العام هو جي غران جي سي كوا. دونك غران جي سي لا كونستانت دو غرافيتاسيون يعني ثابتة التجاذب الكوني اللي كتساوي 6.67 10 à la puissance moins 11 نيوتن متر كاري كيلوغرام على puissance moins 2. يعني هذه كتعطى لكم في التمارين ما غاديش تحتاجوا انكم تكونوا حافظينها سينو الا حفظتوها سي بيان بور فو. دونك هنايا بارفو كتلقاو في التمارين كيعطيوكم ان جي كتساوي 6.67 في 10 أس ناقص 11 في لو سيستيم انترناسيونال كتلقى مكتوبه اس اي يعني اس اي في النظام العالمي يعني ماشي شي حاجه اللي جديده. دي هي لا ديستانس اونتر اش لي سونتر دو كور ا اي لو كور بي. دونك راه ديجا قلنا ان هاد لو كور ا اي لو كور بي عندنا بونكتويل نقطيين يعني عباره على نقطه يعني سي لا ديستانس اونتر لو بوين ا اي لو بوين بي او بيان لو كور ا اي لو كور بي. دونك لونيتي سي اون متر. لي فورس كيف ما كتعرفوا توجور لا فورس عندنا الوحده ديالها هي نيوتن. دونك غادي ندوزو لا دوزيام شوز اللي خاصكم تكونوا كتعرفوه هو ان هاد لا لوا دو لاتراكسيون يونيفرسال كتكون عندنا ميم دروا داكسيون يعني توجور يعني دائما ملي كيكون عندنا لا لوا دو لا غرافيتاسيون خاص يكون عندنا نفس خط التأثير. دونك هنايا في لو كان اللي عندنا في هاد التمرين هي ا بي اي بوي كيكونوا عندنا دو سونس اوبوزي يعني كيكونوا عندنا المنحيين متعاكسين ديال هاد لي فورس. Puis, qu'est-ce qu'on a de même intensité, donc c'est très important. Donc, toujours la force d'attraction universelle, qu'est-ce qu'on y est F égale G, grand G, la constante de gravitation, fois la masse du corps A, fois la masse du corps B sur la distance séparée entre les deux corps à la puissance 2. Donc, puis, la loi d'attraction universelle, كنقدروا اننا نديروه بالنسبه les corps volumineux. Donc cette loi est aussi valable pour les corps volumineux présentant une répartition sphérique de masse. يعني هاد لو كور فوليمونيو شنو هو يعني عنده واحد لا ريبارتيسيون سفيريك دو ماس يعني عنده واحد التوزيع ديال الكتله في ميم ريبارتيسيون دو ماس اوتور دو سونتر دو لوبجي. يعني هاد الكتله كتكون موزعه على السونتر ديال هاد الجسم. يعني مثال ديال اش سي لو كا دي بلانيت اي دي زيتوال يعني المثال اللي كيكون عندنا في الكواكب وكيكون عندنا في النجوم كذلك. دونك دون لا ديستانس يعني شنو هي المسافه اللي كتكون دونك دي اي سيل كي سيبار لور سونتر. يعني ناخذ مثال ديال عندنا مثلا لو كور ا اي لو كور بي. دونك لا ديستانس خاصنا نعرفوا سي تري امبورطون اننا نعرفوا لا ديستانس. دونك عندنا لا فورس داتراكسيون يونيفرسال هو اف ا sur P égale FP sur A égale قلنا دائما هو G هذه راه فوا لا ماس دو كور A فوا لا ماس دو كور B sur la distance au carré. دونك شنو اللي مهم انني نكون عارفه في هاد ليكزامبل هو هاد المسافه اللي كي سيبار لي سونتر دو كور A et le corps B. دونك عندنا لا ديستانس سي كوا سي لو رايون دو كور A يعني هو الشعاع ديال الجسم A والارتفاع اللي كيفصل ما بين الجسم A والجسم B.
زائد الشعاع ديال الجسم ب. يعني هذا فاش كيكونوا عندي جوج ديال الاجسام اللي كيكون عندهم واحد لا ريبارتيسيون سفيريك ولا كيكونوا فوليمينو. دونك ندوزو لواحد المثال ليكزامبل نيميرو 3 هو مثلا الا كان عندنا واحد لو كور سفيريك وكيكون عندنا واحد لو كور بونكتويل، يعني كيكون عندنا واحد الجسم دائري وعندنا واحد الجسم نقطي. دونك بوغ ان كور بونكتويل ا دو ماس ام ا à l'altitude يعني على ارتفاع h par rapport à la surface de la terre on a يعني شنو غيكون قانون التجاذب الكوني شنو غيكون كيساوي، يعني غيكون F la force exercée par la Terre sur le corps A égale la force exercée par le corps A sur la Terre égale F donc en général égale G, donc Gna c'est la constante de gravitation, fois la masse de la Terre fois la masse du corps A sur quoi sur le rayon de la Terre. يعني هنا عندي الشعاع ديال الأرض زائد هذا الارتفاع اللي هو لاتيتود H le tout au carré. يعني بصفة عامة l'expression de l'intensité de la force d'attraction gravitationnelle reste valable pour deux corps quelconques. يعني هذا التعبير ديال الشدة كيكون توجور فالابل، يعني الأجسام كيف ما بغاو يكونوا دونك سوا يكونوا مثلا نقطيين او لا يكونوا فوليمينو. دونك حنايا فقط خاصنا نكونوا كنعرفوا نحددوا لا ديستانس. قالوها سي tel que la d égale la distance séparant leur centre de gravité respectif. يعني خاصنا نكونوا في التمارين فقط نقدروا نحددوا هاد لا ديستانس دي. اون فوا نعرف نحدد لا ديستانس دي دونك التمرين غادي يكون ساهل. et bonne chance à tout le monde et à bientôt.